اچون اسان مدئجي جا آهيون ڳڙهي ياسين مان وڃي وٺي اچون هاڻي آيا آهيون اسان جو حال ڏسو غريب ماڻهو اسان نه اٿڻ جهڙا نه ويهڻ جهڙا هاڻي اسان ٻڌو ته هتي اسان ڪيڏي تڪليف ۾ آهيون هاڻي هي چون ٿا ته سسٽم خراب آهي هاڻي سسٽم خراب آهي ته ڪهڙو طريقو ڪهڙو آهي ڀلا ڪهڙي طريقي سان سسٽم کلندو 5000 ڏيون 10000 ڏيون ته کلندو جيڪڏهن نه ته پوء اهو سسٽم اسان پوء ٻيا پنڌ ڪيون. ناظرين هي ڳڙهي ياسين جي سنڌ بئنڪ جي برانچ ان جي مين گيٽ جي سامهون هي رش ماڻهن جي جيڪي جڳهن جا پئسا آيل آهن ان حوالي سان اسان جون محترم ۽ معزز باپرده خواتين به جيڪي فٽ پاٿ تي ويٺل آهن ۽ ان سان گڏو گڏ هتان جا ماڻهو به جيڪي آهن اهي به هتي موجود آهن پري پري کان آيل آهن رمضان شريف جو ڏهون روزو آهي ۽ 11 مارچ آ اڱاري جو ڏينهن آ توهان کي مان ٻڌايان ته هي چوٿون پنجون مهينو آ مسلسل ماڻهو هتي ذليل ۽ خوار ٿين ٿا سنڌ بئنڪ جيڪا ڳڙهي ياسين برانچ آ ان جي گيٽ جي سامهون پر ڪنهن به قسم جو ڪو به تدارڪ تحرڪ ۽ نوٽيس وٺڻ وارو ڪونهي تدارڪ ڪرڻ وارو ڪوئي به ڪونهي هتان جو حالانڪه مان توهان کي ٻڌايان ته هتان جيڪي اسان جا ايم پي اي آهن آغا سراج خان دراني اهي به خود به هن شهر جا آهن آغا شجاع خان دراني جيڪو ان جو ڀاء آهي ايم پي اي صاحب جو ٽائون جو چيئرمين آ پر اهي به هنن ماڻهن جي دانهن ڪوڪ نٿا ٻڌن هن شهر ۾ هوندي ۽ هي روزن جي ڪري به ڪا هڪڙي ماڻهو کي احساس ٿيندو آ ته رمضان شريف آ پر ان جي باوجود به ماڻهو هنن کي ڪنهن قسم جو رحم نٿو اچي احساس نٿو ٿئي ۽ صرف ۽ صرف هاڻي هتي بئنڪ سسٽم معنيٰ جيڪڏهن جام هجي ته سڀني جو هجي نه جام صرف سنڌ بئنڪ جو جام آ سسٽم نٿو هلي سسٽم نٿو هلي ماڻهن کي پئسا نٿا ڏين پئسا آيل آهن اڪائونٽ کليل آهن اڪائونٽن ۾ پئسا موجود آهن پر انهن ماڻهن کي پئسا نٿا ڏنا وڃن ته سسٽم معنيٰ جام آ هاڻي ان حوالي سان ماڻهو هتي خوار آهن اسان اسٽيٽ بئنڪ آف پاڪستان کي گذارش ڪنداسين ۽ سنڌ گورنمينٽ کي به ته هي سنڌ بئنڪ جيڪا برانچ آ ڳڙهي ياسين جي ۽ مدئي جي سنڌ بئنڪ ۾ به اهو حشر نشر آ اتي به هميشه جيڪو آ ڪيش ناهي ڪيش ناهي ٻه ٽي دفعا اتي به معنيٰ جيڪا ماڻهن جي منهن ماري ڪسٽمرن جي ۽ بئنڪ عملي سان ٿي آ ته سنڌ بئنڪ جي جيڪا اسان جي تعلقي ڳڙهي ياسين ۾ ٻه ئي برانچون جيڪي آهن انهن کي ٿورو معنيٰ جيڪو آ ان عملي جي ڪن ماٽ ڪري انهن کي جيڪو آ ته انهن جو کي نوٽيس وٺي انهن کي اپڊيٽ اپگريڊ ڪيو وڃي يا ته عملو تبديل ڪيو وڃي هتان جو عملو جيڪو آ اهو نااهل ۽ ڪرپٽ عملو آ جيڪو ڊيپورٽ ٿيل جيڪو ڄاڻي واڻي پئسن جي چڪر ۾ ڪرپشن جي چڪر ۾ ڪميشن جي چڪر ۾ ماڻهن کي ذليل ۽ خوار ڪرين ٿا پيا. ناظرين هي هڪڙو معذور آ معنيٰ جيڪو آ جيڪو آيل آ ۽ جيڪو آ پنهنجي هڪڙي روزانو بيسس تي ويچارو ريڙهي هلائي روزي ڪمائيندو آ پنهنجي ٻچن ٻارن جي حوالي سان ڀائو توهان ڪهڙي سلسلي ۾ آيل آهو؟ ها ڪهڙي سلسلي ۾ آيل آهو؟ پئسن جي باري ۾ جاء جي باري ۾. پوء ڇا ٿا چون ڪيئن بيٺا هو؟ چوٿون چڪر موٽي آيا آهيون قسط نٿي ملي اڃا پهرين قسط نه ملي آهي. اڇا ها ته ڇا ٿا چون؟ ته ضرور پڇيو هوندو ني نه ڀائو ته ڇو بند ڪئي اٿو ڇو نٿا پئسا ڏيو ڇا ٿا چون توکي؟ پڇا ڪيو مهرباني ڪري. توهان نه پڇا ڪئي ته؟ پڇا ڪئي بند ڪئي اٿئون ها پوء ڇا ٿا چون توهان کي؟ بس آسري بيٺا آهيون کلندي کلندي. ڪڏهن کان وٺي آسري ۾ بيٺا آهيو؟ صبح کان وٺي. صبح کان وٺي. ڏهين بجي. ٺيڪ.